مجلس جو آخري ۽ مڪاڻي ذاڪر، ذاڪر مسافر شام، قبله سيد ذاڪر حسين شاھ، دعا به سائين جن جي ذمي. بر محمد وآل محمد صلوات. اللهم کل وليک الحجة بن الحسن صلواتک عليه وعلي آبائه في هذه الساعة وفي کل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتي تسڪنه ارضک طوعا وتمتعه فيها طويلا اللهم صل علي محمد وآل محمد اللهم صل علي محمد وآل محمد اللهم صل علي محمد وآل محمد اللهم عجل لوليک الفرج الاهي آمين رحمان الله رحيم الله ڪريم الله سيده جي ڏکن جو صدقو باني مجلس راجا شفقت علي جو هي اهتمام نياز ننگر خرچ اخراجات محنت قبول فرماء. منهنجا مولا هيء سالياني مجلس عزا عزاداري ماتمداري قبول فرما. ان مجلس ۾ جيترا به سادات و مومنين تشريف فرما آهن اچڻ قبول فرما. انهن عزا خانن کي تا ظهور امام زمانه آباد فرما. جيڪي انهن کي آباد رکن ٿا انهن جي نسلن کي تون آباد رکجان. آمين چئو بابا آخر تائين. منهنجا مولا هي عزاداري ماتمداري سادات و مومنين جي نسلن ۾ قائم رکجان. باب الحوائج مولاي علي اصغر بادشاهه جو صدقو جن جون جهوليون خالي نه آباد فرما. شام جي مهاري سجاد جو واسطو ٿي. رت روئڻ واري بيمار امام جو واسطو ٿي. ٻاويهن سالن جي ٻڍڙي سجاد جو واسطو ٿي. خانواهڻ وارؤ مان توهان کان ٿو پڇان 22 سالن جو ٻڍڙو ٿيندو آ؟ ماء جي چادر ضعيف بڻايس. نه مولا حسين جي پڳ جي وارث سجاد جو واسطو ٿي. ان غريب جو واسطو ٿي جڏهن شام آيو ته لاشا کڻندو آيو. منهنجا مولا جيترا عزادار بيمار آهن شفا عطا فرما. جن منهنجي ذمي دعائون لاتيون دعائن کي مستجاب فرما. ان ويلي مولا ڪوئي مومن ڪنهن عام بندي جي دروازي تي وڃي ته خالي نه موٽائيندا. مولا هي آيا آهن عزادار تنهنجي ڀيڻ جي چادر کي روئڻ. مولا هنن عزادارن کي هڪ دفعو اها جڳهه ڏيکار جتي غريب ڪسندو رهيو آ ڀيڻ ڏسندي رهي. جيڪا اوچو ويڻ ڪري چئبي زمين مٿي ٿي مان ڏسان منهنجو غريب ڪسي ڪيئن ٿو. منهنجو امام حسين فرمائي پيو زمين جهڪي ٿي شام تاڻي منهنجي ڀيڻ روئندي ويندي. مولا هنن اکين کي جاگير علي اڪبر جي زيارت نصيب فرما. مان هڪ توهان جي دل جي دعا آهي اها گهران. سيد آهيان رات جو ٽيم آ هر عزادار هٿ ائين کڻي ٿو مان. مولا علي اڪبر جي جوانيء جو واسطو ٿي، صغير علي اصغر جو واسطو ٿي، معصومه جي زخمي ڪنن جو واسطو ٿي. انهن عزادارن کي هڪ دفعو اها بازار ڏيکار، جتي رسي هڪ هي ڳل چوهٺ آ. جتي وير جي سانگ جي پاسري منهن ڪري چئبي قرآن پڙهه مان وڏي پردادار آهيان. مولا انهن اکين کي هڪ دفعو شام جي زيارت نصيب فرماء. اگر آمين چئي ٿي جڙي پيو آن ته مان رات جو ٽيم آ سيد هٿ ٻڌي هڪ منت ڪيان. अगरि हिन साल मोहर लॻी वञे न शाम जी ज़ियारत ते, मांजी मिन्नत अथई, जॾहिं वञे त हथें ख़ाली न वञिजां। पंहिंजे इन खानवान शहर मां या जेको जेको लख वारी पढ़ां साईं, मां नौकर आहियां साईं। पंहिंजे शहर मां जेके जेके परे परे खां आया आहिनि, कंडियारे खां आया आहिनि, पंहिंजे शहर मां नौशहरे खां आया आहिनि, जितां जितां आज़ादार आया आहिनि, हिकु मिन्नत थो कयां, हथें ख़ाली न वञिजां, पंहिंजे शहर मां बीबीअ जी हिकु चादर वठी वञिजां। मौलवी साहब ॿी मिन्नत इहा थो कयां, ख़ाली चादर न जे अलाह ॾियई त सोन जा दुर ठाराए वञिजां। चादर उमुल मसाइब जे ज़री ते रखी छॾियांसि, बीबी 36 शहरनि मां घुरंदी रही, तोखे न मिली। असां सिंध मां ग़ैरतमंद अज़ादार तुंहिंजे लाइ चादर वठी आया। मूंखां पुछ सैयद दुर छो खणी वञा? जॾहिं ग़रीबनि जे क़ब्रिस्तान वञे त हुसैन जे धीउ जी तुरबत ते रखी छॾियांसि, बीबी असां ॿुधंदा आहियूं मजलिस में, तूं चवंदी बाबा मूंखे दुरनि जो अरमान आहे। बाबा बीबी असां सिंध मां तुंहिंजे लाइ दुर ठाराए आया आहियूं, उथी दुर ई पाए ॾस पाबे पाराया कीअं हई कातिल तुंहिंजा दुर लाथा। वाह भाई वाह भाई वाह, शरीफनि खे रुअंदे कई देरि लॻंदी आहे। हा साईं कई देरि लॻंदी आहे। अगरि तूं न रोए हा त घरां न अचे हा, तूं आयो ई घरों पंधु करे न करे हा त मां रोआं। जेतिरा शाम जा ज़वार वेठा आहिनि, मां ई साइण जो शाम जो ज़वार आहे। इन मजलिस में ई कुझु अहिड़ा ज़वार आहिनि जेके मूंसां गॾु शाम हलिया। बाबा मां जॾहिं हाणे शाम वियोसि, ज़वार साईं वारा मूंसां किथे आहे। बाबा जेको मूंखे साइण जे ज़रिए में हिकु मंज़र रुआरियो, साइण जे तुरबत खां वधीक उन मंज़र रुआरियो। मूंखां पुछो कहिड़ो मंज़र हो ज़वार? साइण जे ज़री जे मथां ॿ मोड़ टंगिया पिया हुआ। अगरि कोई ॾिसी आयो आहे त गवाही ॾे। उन्हनि मोड़नि जे हेठां ॿ नाला लिखियल आहे, हिकु ते औन लिखियल हो, ॿिए ते मोहम्मद लिखियल हो। शायदि तोखे ख़बर न आहे, इहा जोड़ी आहे मुंहिंजी साइण। इन्हनि शहज़ादनि जा ज़वार मुमताज़ नाला लिखियल आहे ते ॿ मोड़ मथां, हिकु ॻाढ़ो मोड़ हो, हिकु साओ मोड़ हो। मूंखे इन मंज़र एॾो रुआरियो जो मां शाम में रोई चवां पियो, बीबी इहे मोड़ छो लॻल आहिनि? ज़वार बशीर जेको मुंहिंजे ज़हन में ख़्याल आयो, मां सम्झो इहो बीबीअ मूंखे जवाबु ॾिनो आहे। इहो ख़्याल आयो त बीबीअ जी हसरत हूंदी, मुंहिंजा जवान थींदा, मां सहरा पाराईंदी। बिस्मिल्लाह सैयद मौला तुंहिंजो मातम क़बूल फरमाए। मौला इन्हनि अज़ादारनि खे जल्दी ज़ियारत नसीब फरमाए। वॾी मज़लूम आहे मुंहिंजी साइण। हुसैन दीन बचायो, हुसैन खे बीबी ज़ैनब बचायो आहे। तूं करबला ॾिस दीन ते केतिरो ख़र्च आहे, वरी शाम ॾिस त हुसैन ते केतिरो ख़र्च थियो आहे। बाज़ार जे हर मोड़ ते चवंदी रही, मुंहिंजो नमाज़ी हुसैन कुठो वियो आहे। शर्म न कर मातमी अज़ादार, अॼु शहादत जी राति आहे मुंहिंजी साइण, अॼु 16 ज़ुलहज जी राति आहे। जीअं 10 मुहर्रम हुसैन खे रुअंदो आहे, ईअं ग़रीब जी भेण खे रुअंदो कर। इन जे करे जो हुसैन उहो मज़लूम आहे जंहिंखे ज़मीन रुनी आहे, आसमान रुनो आहे, हैवान रुना आहिनि, नबी रुना आहिनि, मलाइक रुना आहिनि, ज़वार हर कोई रुनो आहे। न रुनी आहे त हिकु हिसे जी भेण न रुनी आहे। हा जेका रोई जे बि हुसैन मूंखे रुअण ॾियनि, मां तुंहिंजी लाश ते मातम कयां। مان تنهنجي لاش تي ائين روئان زماني کي خبر پئي ته سڳيون ڀيڻون روئنديون ڪيئن. واه ڀئي واه، واه ڀئي واه، واه ڀئي واه. زار مان سيد آهيان منهنجي ذمي اوکي شهادت لاتي وئي آ. سائڻ مون کي طاقت ڏجان ته مان تنهنجو مصائب پڙهي سگهان ته انهن عزادارن کي ئي طاقت ڏجان ته اهي ٻڌي سگهن. روئڻ وارا نياڻي ڪيڏي به غريب هجي، راجا مولا بخت لاوئي منهنجي سائڻ جي فرش عزا وڇائي ٿي. هر مجلس ۾ مان چوندو آهيان ته مولا سجاد ايندو آهي. ائين نه سائين؟ اڄ سائڻ ام المصائب جي شهادت آ ته 72 ڪربلا مان آيا هوندا. ائين ڪيئن ٿو ٿي سگهي جو حسين جي مجلس هجي ۽ ڀيڻ نه اچي ۽ زوار ظفر سائڻ زينب جي مجلس هجي ته ڪربلا وارا نه اچن. اڄ هر شهيد آيو آ بي بي جو سلام ڪرڻ. اڄ هر اک بي بي زينب کي روئڻ آئي آ. نياڻي ڪيڏي به غريب هجي پيڪن مان ٻه اميدون رکندي آ. لامباس امير جي هجي غريب جي هجي. عيد جو ڏينهن ٿيندو آ پاڻ نئون لباس نه پائيندي. زوار پاڻ ماني نه کائيندي. نياڻين کي کارائيندي پٽن کي کارائيندي. نياڻيون چونديون امان تون نه ٿي کائين. روئي چوندي امان دروازي کي ٿي ڏسان متان توهان جا ماما عيد کنيون ايندا هجن. وڏو امير بندو آ جنهن جي هاء نه نڪتي آ. عيد آئي ته بي بي زينب جا وير ڪسي آ. مرحبا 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 مرحبا. هاء هاء مان صدقي ٿي وڃان. هاء مان صدقي ٿي وڃان. روئڻ وارا ٻي حسرت اها هوندي اٿس وطن تي مران يا پرديس تي. ٻيو ڀائر ڪجهه ڏين يا نه ڏين ڪفن ته ضرور پارائيندا. هاء هاء هاء. جڏهن ٻيو دفعو شام آئي، جڏهن منهنجو مولا سجاد مديني مان هليو نه، بي بي زينب چئي ٿي، سجاد ڪاڏي تيار آن؟ سجاد چئي ٿو، مان شام. شام جو لفظ ايندو آهي مولا غوا مان برداشت نه ڪري سگهندس. هونء به مومن جي لاء ٻه لفظ ڏکيا آهن، هڪ ڪربلا هڪ شام، هڪ حسين ته بي بي زينب. امان شام روئي چئي ٿي، سجاد مان توکي اڪيلو وڃڻ نه ڏيندس. اڄ اڪيلو وڃڻ ڏيانء. مان ته يارهينء جي رات توکي بچائيندي رهيس. سجاد مان توسان گڏ هلندس. روئڻ وارا مون کي ممبر جو قسم آ باقر امام ڏاڏي فضا وٽ آيا. ڏاڏي اسان شام ٿا وڃون. روئي چئي ٿي ڪير ڪير ٿا وڃو؟ هاء هاء امان بابو وڃي ٿو تي بوا پڦي زينب ڏاڏي زينب وڃي ٿي. روئي چئي ٿي جي باقر سجاد وڃو ها مان ڪڏهن نه هلان ها جي منهنجي ڌيء زينب هلي ٿي ته مان گڏ هلندس. هاء هاء اهو ئي ته جملو مصائب جو. ها ها. هاء. روئڻ وارا جڏهن ٻيو دفعو سفر ڪري شام آيا. اڄ به وڃو شام منهنجي سائڻ جي مقتل موجود آ. مولوي صاحب معجز اها ڳالهه آ ته جيتري حسين ۽ بي بي زينب جي امام حسين جي مزار ۽ مقتل ۾ وٿي آ. ايتري وٿي آ سائڻ زينب جي مقتل تي مزار ۾. منهنجي سائڻ فرمائي ٿي، اما فضا! مان توکي زياده دير نه ڪرايان، تنهنجو ذهن شام بيٺو آ. اما فضا! جي سائين، وڃ هن باغ ۾ ڏسي آ، اهو وڻ اڃا تائين موجود آ، جنهن سان خوليء منهنجي وير جي سر واري سانگ رکي. هاء هاء! اڄ جهولي ڦهلائي ويهه، خالي نه ويندين، مان واعدو ٿو ڪيان. روئڻ وارا سائڻ فضا جو وڃي نه ڏسي ته وڻ سڪي ويو آ. ڏارن مان تازو تازو رت جاري آ. سفيد رنگ جا پکي آهن، پنهنجا پر مس ٿا ڪن، پرن جو ماتم ٿا ڪن. هاء حسين، هاء غريب حسين، پکي مري ٿا وڃن پيا. روئڻ وارا اهو منظر ڏسي اوچو ويڻ ڪري چئي ٿي، بي بي هلي آ شام ۾ ڀاء جو معجزو ته ڏس. هاء هاء هاء. روئڻ وارا منهنجي سائڻ جو آئي نه ڏٺئين پکي مري ٿا وڃن بابا. ائين ڪربلا جي پاسي ڏي منهن ڪري چئي ٿي، حسين انهن توکي ڪسندو نه ڏٺو آ. هاء ڪر ماتمي عزادار هاء ڪر. حسين انهن توکي ڪسندو نه ڏٺو آ، ليڪن مان تنهنجي اها ڀيڻ آ جيڪا 70 قدم توکي ڪسندو به ڏٺو آ، ضربون ئي ڳڻيندي رهي آ. حسين تنهنجي غم ۾ پکي مري ٿا وڃن، زينب جيئندي ٿي ورتئي. اور صاحب ٽي ويڻ منهنجي سائڻ ڪيا آهن. پهريون ويڻ ڪري چئي ٿي، حسين مون کان نه ٿو وسري تون ڀڄندڙ گهوڙي تان لٿو ڪيئن؟ سيد مولا جو سهڻو ذاڪر آهيان، مولا بخت لاوئي. زوار حسين پاڻ لٿو. سنان ظالم پيشانيء ۾ ٽن نوڪن وارو تير هنيو هئس. ايڏو زور سان تير هنئين جو حسين زين تي سنڀلجي نه سگهيو. روئي چئي ٿي، مون کان نٿو وسري تون ڀڄندڙ گهوڙي تان لٿو ڪيئن؟ زار ممتاز ٻيو ويڻ ڪري چئي ٿي، حسين مون کان نٿو وسري تون مڏي خنجر جي هيٺان مون کان پاڻي گهرندو رهين. حسين مهانگي شيء نه گهري هئي، ڀيڻ کان پاڻي گهريو هئي، مان توکي پاڻي نه پياري سگهيس. ٽيون ويڻ ڪري چئي ٿي، نٿو وسري شام تاڻي قرآن پڙهندو آهين، زينب جو پردو بچائيندو آهين. ٿورو آواز ڏيس ته مان ويڻ ڪيان. زار اهو ويڻ ڪئين، ابن تميم ظالم آ، خدا لعنت ڪريس. زمين کي پاڻي ٿو ڏي پيو. جيترا سيد مجلس ۾ آهن، مان ئي سيد آهيان. اي سيدن جي حصي جو ويڻ آ. روئي نه سگهو ته هاء ڪجو، جو توهان جي هاء شام جي ملڪه جي ذريعي تي پڄي. ان جي ڪري جو تو تي احسان آ سيدن تي بي بي زينب جو. ان بي بيء پوري نسل حسين تان قربان ڪئي آ. پنهنجي نسل قربان ڪري حسين جي نسل بچائين. روئڻ وارا اي ظالم زمين کي پاڻي پيو ڏي، حرامي جي هٿ ۾ ڪائي لوهه جي شيء هئي. سامهون نه آيو آ راجا جو حيدر ڪرار جي ڌيء هئي. ڪنڊ واري پاسي کان اچي ٻنهي هٿن سان اهڙي مڪان ڏنئي علي جي ڌيء جا ٻئي هٿ سر تي آيا. ڪربلا جي پاسي ڏي منهن ڪري چئي ٿي، حسين ڀيڻ مري وئي. يا زهرا، يا زهرا، يا زهرا، امير بڻجي نه غريب بڻجي روء نه سائڻ جي. فضا سارو ڏنس شام جي پٿريلي زمين تي سمهارينس روئندي آئي آ. سجاد چئي ٿو، ڏاڏي تون آئين آ، منهنجي امان نه آئي. روئي چئي ٿي، سجاد رت روڪ، مان شام ۾ موڪلائي آئي. يا زهرا، يا زهرا، يا زهرا، يا زهرا. بيمار سجاد ائين آيو آ جيئن ڍڪ تي پاڻي ايندو آ. ماء جو سر کڻي جهوليء ۾ رکيائين. پنهنجي ابا سان غلام عباس ائين رت صاف ڪيائين. اچو ويڻ ڪري چئي ٿو، امان اکيون کول، مان سجاد آن. يا زهرا، يا زهرا، يا زهرا، يا زهرا. پردي ۾ زخمي سائڻ توکي ڏسي ٿي پئي. سيد منبر جو قسم آ، اکيون کليون مل مصائب جون روئي چئي ٿي، سجاد ايترا سال رت روئندو رهيو آ. रोई जदी बीमार मां तुंहिंजो वेण न ॿुधो आहे, अॼु शाम में वेण कर त मां तुंहिंजो वेण ॿुधे। रुअण वारा सजाद पगला थी विया, वार खोलियईं आसमान जे पासे ॾे मुंहुं करे चए थो अल्लाह गवार जा सजाद अॼु यतीम। सदका सदका याद हरा याद हरा। अॼु महारी सजाद यतीम बणिजी वियो, अॼु सजाद यतीम बणिजी वियो। मरहबा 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 मरहबा। इहो वेण कयईं उमुल मसाइब जूं अखियूं बंदि थी वयूं। मां कॾहिं इहो न सोचियो आहे, मां अक़ीदे वारो इंसान आहियां, इन्हनि खे गुस्ल जी ज़रूरत न आहे। क़ुरान जूं आयतूं आहिनि, मुस्तफ़ा जी शरीयत जी बका जी ख़ातिर एतिरो पढ़ंदो आहियां, नूर जो पर्दो लॻो आहे। हाय और वण वारा पर्दे जे अंदरां साइण फिज़ाए, पर्दे जे ॿाहिरां सजादा। 8 कलाकनि खां बाद फिज़ा मौत मातम कंदी ॿाहिरि आई। सजाद रोई चए थो ॾाॾी एतिरी देरि छो लॻी आहे? मौत मातम करे रोई चए थी नई रथ रुकदी ईंदे ज़ख़्मा दी कोई ॾस बचड़ा तदबीर ओ केड़ा वसलावा है बो ज़ख़्मी। मरहबा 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 मरहबा। लखवारी लखवारी। मसाइब त ॾाढो थी वियो आहे, चओ त दुआ घुरां या अञा पढ़ां, अञा पढ़ां ॿ टे जुमला। जी बाबा मां नौकरां अॻियों वेण थो ॿुधायां, और वण वारा उचो वेण करे जदी सजाद कफन ॾे। हाय और वण वारा कफन जो नालो आयो आहे, बीमार कॾहिं हीअं वञे आ कॾहिं हीअं वञे आ। बाक़िर चए थो बाबा कंहिंखे थो ॻोल्हे? ग़रीब चए थो 18 भाइरनि जी भेण आहे, मां ॾिसां थो मतां करबला मां अलमन वारो चाचो ईंदो हुजे। याद हरा याद हरा याद हरा। हे त तुंहिंजे मातम जा जुमला आहिनि। और वण वारा जॾहिं कोई न आयो आहे, सजाद ईअं दवार पुराणी अबा खुले था लाथी, हथनि ते रखी रोई ॾे थो ॾाॾी मां ग़रीब आहियां। सदका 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 सदका। ए नंढड़ा बच्चा रुअनि था पिया मजलिस में, इन्हनि खे कीअं ख़बर त बीबी ज़ैनब उजड़ी कीअं आहे। बाबा साईं मेंबर जो कसम आहे, कफन ॾिनईंसि अबा जो। आए मां सदके थी वञा, इहो न पुछजां त सजाद मां जो जनाज़ो छा ते खयो आहे। और वण वारा मेंबर जो कसम आहे, जनाज़ो थी वियो तयार, एतिरो पढ़ण जो आदी आहे, हिक पासे खां सजाद खयो आहे। जे मातम करणो थी त ॾिस मां ॾे, ॿिए पासे खां बाक़िर खयो आहे। ज़वार तोणे जो ॿुढड़ी आहे, पोयां फिज़ा खयो थी अचे। रोई जदी 18 भाइरनि जी भेण, अॼु शाम में कोई न आई। वसीम अब्बास मेंबर जो कसम। जी सैयद वेही रह बाबा वेही रह, मौला तुंहिंजी ज़िंदगी दराज़ फरमाए। आख़िर सैयद आहे मलंग आहे, पर इन जे दिलि में बि त बीबी ज़ैनब जो अरमान आहे न। सॼे पासे खां वाद आयो सजाद उजड़ीअ जो मैयत मूंखे ॾे, मां नानो मिलण आयो आहियां। रोई जदी नाना दीन बची वई, धीऊं बाज़ारुनि में उजड़िजी वई। ॿिए पासे खां वाद आयो सजाद मां उजड़ीअ जो बाबो आयो आहियां। रोई जदी बाबा तुंहिंजी विलायत बची वई, मुंहिंजी चादर लुटिजी वई। ॿिए पासे खां वाद आयो आहे, मुंहिंजे जनाज़े मां तीर कढियाई, मां हसन आयो आहियां। चौथी अहिड़ी हकल आई, शाम जी नगरी हली वई। होरिया होरिया वाद आयो आहे, इहे अचण वारा अमीर थी, मां करबला जो ग़रीब हुसैन जो नालो आयो। उचो वेण करे चए थी ओ नई आया। जलाल या फखर कीते या रंजरा दे परदेसन भेड़ दे नाल आवाज आया मैं आ गया ओ लजपाल दी धी लजपाल रोई चदी अलमनवारा जे आयो आ मुखे बाजू चुमाए खावी उचो वेण करे जे दो जे बाजू होवे ओ नाल मेरे ना शाम दी कै दिन भा ना भज दे घोड़े। जे बाजू होंदे कोई तो पूछे सैयद वो पुत्र न मिलण आयुस जंहिंखे बुरके में पालींदी रही आहे और रुअण वारा सजाद ॾिठो आहे अकबर रुअंदो आयो रोई रोई जॾो सजाद मूंखे मां जो मुंहुं ॾेखार हर दादार सर ते माथम करे अली अकबर ऊचो वेण करे जॾो मेॾा नाल पुफी दे ओ वादा तेरा रात घुमैया ते चवे सो हाय वागे दादी ओ सहारा दे ते को बखिया विच।